الله جو ڪامل ولي آ. ڪير؟ ڳالهاء ڳالهاء ڪير؟ الله جو ڪامل ولي آ. غلام انهن سان گڏ آ. رستي ۾ وڃن ٿا پيا. الله جي ڪامل ولي جي پٺيان غلام ٿو اچي. اچانڪ ڏسي ٿو ته رستي ۾ هڪڙي سوني سر پئي آ. ڇا پئي آ؟ سوني سر پئي آ. الله جي ڪامل وليء ته هيئن کر به ڪو نه ڪيو. غلام غلام آ. ان دير ڪا نه ڪئي سوني سر کڻي ڪري بغل ۾ رکي ٿئين. اڳتي هليو. جيئن جو سج لهڻ وارو ٿيو. عرض ٿو ڪري ته منهنجا محبوب هاڻي رات ٽڪي پئون. ٻچا ڇو؟ سائين الائي ڇو اڄ مون کي ڊپ ٿو لڳي. ڇا ٿو لڳي؟ ڳالهاء ڳالهاء ڇا ٿو لڳي؟ ڊپ ٿو لڳي. ڏسندو آهين نه، اڪيلو جيڪڏهن ماڻهو پئسا گيدي ۾ نه هجن، پيو رات جو ٻارهين هڪ بجي گهمي، فڪر ئي ڪونهي، پر جي روپيا 50 هزار گيدي ۾ هوندا، ويهاڻ جي هيٺئون پيا هوندا ته ننڊ مان چور ته ڪونه آيو آ، هروڀرو پيو ڇرڪ ڇڏيندو. اڙي چريا، پيار به اهڙي بيوفا سان جيڪا تنهنجي ننڊ به ختم. الله جي ڪامل وليء پڇيو، ٻچا! جي منهنجا سائين، سفر ۾ ته سدائين گڏ هوندو آن، اڄ توکي ڊپ ڇو ٿو لڳي؟ قبلا بس ائين ئي ڊپ ٿو لڳي. مالڪن مرڪي فرمايو، ها ٻچا، ڪٿي پهچون ٿا؟ ٿورو اڳتي هليا، چئين قبلا اڄ مون کي ڏاڍو ڊپ ٿو لڳي. محبوبن موٽي پوئتي ڪنڌڙو مبارڪ ڦيرائي فرمايائون، ان پليت کي اڇلاء ته تنهنجو ڊپ ئي نڪري ويندو. ادب جا هٿ ٻڌي چيائين، قبلا غلطي ٿي وئي، سر کي اڇلايائين. بزرگ هليا، غلام به هليو، اهي ته وڃي پنهنجي منزل تي رسيا، پٺيون ٽي دوست پئي آيا. گهڻا دوست؟ ٽي دوست پئي آيا. توهان سان چوندا هون، ادا توسان مون کي اهڙي ياري آ جو توکان سوا مون کي ماني به ڪونه ٿي وڻي. ها ها يار سڏائي سڀڪو جاني زباني. آهي آساني رڳو ڪم پئي ته ڪل پوي. ڪم پئي ته يار جي خبر پئي ته گهڻي ويهين سئو آ. ٽي دوست آيا چنبو چنبي ۾ ڏئي آيا. جيڏي مهل ان سر وٽ پهتا ادا سر سوني پئي آ. ٽنهي کڻي هٿ وڌا. هاڻي سر سوني ته کنيائون پر انهن ۾ به اچي ڊپ پيدا ٿيو. رستو ڇڏي سائيڊ تي ويٺا. ادا منزل پنهنجي پري آ، هڪڙي کي موڪليائون ته وڃ، وڃي پاڙي جي ڳوٺ مان مانڙي وٺي آ ته کائون. چي ها، مسافر هيا. ٻه دوست سر وٽ ويٺا، هڪڙو دوست ڳوٺ ۾ ويو، ائين کڻي چيائون ته سليمان جمالي ڏسيو نه سائين. ڳوٺ وسايو، ائين کڻي سمجهو ڀلا، ڳوٺ وسايو جماليء ۾ آيو، اچي ڳوٺاڻن کي چيائين، او سائين مولوي نوح صاحب، مون کي مانڙي کارايو، ٽي منهنجا دوست ٻيا به آهن. مولوي صاحب دير ڪونه ڪئي، جهڙو حال هيو ماني آڻي ڏني. هن ڇا ڪيو، هن جي اندر ۾ هن سر جي ڪري اچي بغض پيدا ٿيو، اچي نيت خراب ٿي. ٻاهر نڪري پاڻ ماني کائي ڍؤ ڪيائين. ٻن دوستن جي مانيء ۾ زهر ملائي ڇڏيائين. هو کائي مري ويندا، سر جو مالڪ مان اڪيلو ٿي ويندس. نيت خراب ٿي. ياد رکو دوستو! ڇو ته اها دولت خود پليت آ، ان ڪري منهنجي آقا فرمايو، اها سوئر آ، ان گوشت جا جيڪي طلبيندڙ هوندا آهن اهي ڪتا هوندا آهن، خدا جي ڪاملن ولين نگاهه ئي ڪو نه ڪندا آهن دولت تي، پوء اها دولت انهن جي قدمن ۾ ڪرندي آ. هڪڙو الله جو ڪامل ولي شاگردن کي سبق پيو پڙهائي، ڇا پيو پڙهائي؟ سبق پيو پڙهائي، اس ٿي وئي، ٻچا، جي منهنجا سهڻا استاد، ٻچا ٿورڙي کڏڙي کڻو ته مٿي جي ڇانو ڪيون ته قال الله وقال رسول پڙهون، ان ڪامل استاد جا ٻچڙا شاگرد به ڪامل، جيئن جو کڏڙي کوٽين ته سون نڪري، بزرگ جا شاگرد لت هڻي ڪري پوري چون نڀاڳي اتي ڇو نڪتين آ، ٻي کڏ کڻن وري سون نڪري، وري لت هڻي پورين. مجبورين عرض ڪيون قبلا اڄ هيء نڀاڳي دولت اسان جي پٺيان پئجي وئي آ، کڏڙي ٿا کڻون ته رڳي سون ٿو نڪري. پاڻ مرڪي فرمايائون ٻچا ڪنهن ٻڪرار کي ڏسو. ڌنار کي سڏ ڪيون او ڌنار هلي آ اسان کي کڏڙي کڻي ڏي. جيئن جو ڌنار کڏڙي کنئي آ مٽي نڪتي آ. اهي بزرگ نهاري چون ٿا نڀاڳي جيڪي تنهنجا طلبيندڙ هن انهن ڏي ڇو نه ٿي وڃين؟ اسان جي لاء ته اسان جو محبوب ئي ڪافي آ. ياد رکي ڇڏ منهنجا دوست، ان دولت جي طلب، ان دنيا جو عشق، ان دنيا جو پيار، ان پئسي جو پيار پاڇي جي مثل اٿئي. ڇا جي مثل؟ پاڇي جي مثل اٿئي. پاڇي جي جيترو پٺيون ڀڄندين، ايترو پاڇو توکان ڀڄندو ويندو. پاڇي کي پڪڙي ڪو نه سگهندي. ها ها الله جو عشق، مديني واري گهوٽ جو عشق، ڪامل مرشد جي نگاهه وارو عشق روشنيء جي مثل اٿئي. جيئن پنهنجي قريب محبوبن جي ٿيندو ويندين، روشنيء ڏي هلندو ويندين، پاڇو نڀاڳو پاڻهئي تنهنجي پٺيون ڊوڙندو ايندو. جيترو تون اڳتي ڊوڙندين، پاڇو تنهنجي پٺيون ايندو. ان ڪري بزرگ فرمائيندا آهن، ان پاڇي کي ڇڏي ڏي، پاڇي واري مالڪ تي نگاهه ڪر، پاڇو پاڻهئي تنهنجي پٺيون ڊڪندو ايندو. دولت سان پيار ڪرڻ وارا، دولت مٺي ضرور آهي، پر ان کان وڌيڪ مٺو منهنجو خدا ۽ محبوب مصطفيٰ ٿئي. دل چوي ٿي ته ڪلاڪ کان وڌيڪ ٽيم ٿي ويو آهي اتي به قرآن جي آيت پڙهي توکي ٻڌايان پر هاڻي وري ڪائين تاريخ سهي نه دوست کي ڏنوسين پاڙي واري کي اٺين تاريخ اٺين ڳوٺ ڪهڙو ٻڌائي ادا. عمر بودلو اٺين تاريخ وري عمر بودلي واري کي ڏني ٿئون انشاء الله تعالي زندگي رهي ته بقايا ڪچهري وري اتي ڪنداسين او منهنجا دوست ڳالهه پئي ڪيم ان نوجوان جي دل ۾ دوستن جي لا بغاوت پيدا ٿي ڇا جي ڪري ان دولت جي ڪري ڇا جي ڪري دوستي ٽٽي؟ دشمني پيدا ٿي، ان نڀاڳي دولت جي ڪري، ان سونيء سر جي ڪري، پاڻ ماني کائي ڍؤ ڪيئين، دوستن جي مانيء ۾ زهر وجهي ڇڏيئين. مان چوان ٿو يار مون کي سائين نوح مولويء زوريء ماني کارائي ڇڏي، منهنجو پيٽ ڀرجي ويو آ، هاڻي هيء ماني توهان کائو، توهان ڍؤ ڪيو. اتي منهنجا دوست جيڪي ٻه ويٺا ها، هن جي نيت ۾ هتي بغاوت ٿي آ، هنن جي نيت ۾ هتي بغاوت ٿي آ. انهن دوستن صلاح ڪئي ڳالهه ٻڌ، ٻه ڄڻا تون ۽ اسان، هو دوست جيئن ايندو، چنبڙي وينداسينس، ڏنڊا هڻي هن کي ماري ڇڏينداسين، سر جا ٽي حصا ڪيئن ڪيون، اڌ تون کڻي وڃجان، اڌ مان کڻي ويندس. ٽنهي جي اندر ۾ ان دولت جي ڪري بغاوت ٿي، زندگيء جي دوستي وئي، رشتا ويا هلا، ناتا ويا هلا. او منهنجا دوست عزيز! جيئن جو ماني کڻي پهتو آ، هنن دير ئي ڪانه ڪئي، چيائين ته مون کي سائين نوح ماني کارائي ڍؤ ڪرائي آ، باقي ماني توهان جي. انهن چيو ترس، ماني رکي هو ويٺو، اچي جو ڏنڊن سان ٻن ڄڻن ورتو، ان کي اتي ماري ڇڏيائون. هن کي ماري پاڻ وري خوشيء سان هاڻي ماني کائڻ لڳا. انهن کي ڪهڙي خبر ته هن مانيء ۾ اڳ ئي زهر مليو پيو آ. جيئن جو انهن ٻنهي به ماني کاڌي، اهي ٻئي به مري ويا. ٽئي منهنجا دوست اتي ڪتن جي حوالي ٿي ويا، بگهڙن جي حوالي ٿي ويا. ڪجهه ڏينهن کان بعد ۾ اهو الله جو ڪامل ولي به موٽيو، ان جو غلام به موٽيو، ان جڳهه تي بيهي ڪري پاڻ فرمايائون، ٻچا هيڏي نهار، جنهن سر جي عشق ۾ توکي رات جو ڊپ پئي لڳو، توکي ته الله جي ذات اسان جي صحبت جي ڪري بچائي ڇڏيو، پر جيڪي الله وارن جي صحبت کان خالي هيا، سر اها اتي ئي پئي آ، هوڏي نهار ڪنهن جي ٽنگ هتي پئي ٿئي ڪنهن جي منڍي هتي پئي ٿئي. ياد رکي ڇڏ دوست ان ظالم دنيا جي حرص کان ان ظالم دنيا جي محبت کان اگر بچڻ چاهين ٿو ته ڪامل پير جي دامن ۾ هٿ وجهه الله جي ڪامل ولي سان پيار ڪر انشاء الله تعالي ان ڪاملن جي صحبت منهنجا دوست ائين سمجهه جيئن ٻاهر رستي ۾ هڪڙا ڪک پيا هوندا هن، هواء جو جهوٽو ايندو آ، هڪڙن ڪکن کي اڏاري ويندو آ، پر جي ڏاڍي جهڪ ايندي آ، ننڍا وڏا ڪک اڏاري ڇڏيندي آ، پر اهو ڪک سلامت هوندو آ، جيڪو پنهنجي پاڻ کي ڪنهن وڏي پٿر جي هيٺئون ڏئي ڇڏيندو آ، ان کي نڪي جهڪ اڏائيندي آ، نڪي هواء اڏائيندي آ. او منهنجا دوست عزيز ڇو ته هن پنهنجي مٿان وڏو وزن رکي ڇڏيو آ. الله جي ڪامل ولي جي جيڪو صحبت وارو وزن آ اهو جبلن جيان ڏکيو آ پر جيڪو ان صحبت کي اپنائيندو آ ڪاملن جي محبت ۽ صحبت ۾ ويهندو آ الله تعالي ان کي دنيا جي جهڪن جهولن کان پناهه ڏئي ڇڏيندو آ.